زرین قفس پرندگاندیر. به جای این کی گئده‌سیز بونو 300 تومنه آلاسینیز، 150 تومنه مستقیم بیزیم اؤزوموزدن تحویل آلین بونو. تعداد رنگی 35 دنه رنگیدیر. اندازه‌ی زرینیمدیر. ریزیسی ده 70-دیر. نفیسدیر، گؤزل زرینیم، اندازه‌سی، ریزیسی ده 70-دیر، باغ پرندگان. بونون دا تعداد رنگی 42 دنه‌دیر. به جای این کی گئدیب بونو 400 تومنه آلاسینیز، 440 تومنه آلاسینیز، 220 تومنه بورادان اؤزونوز مستقیم ائله‌یه بیلرسینیز، درخواست ائله‌یه‌سینیز. در صورت سفارش گئدیب شستشو اولوناجاق، ارسال اولوناق خدمتینیزه. امیدوارم کی ائله‌یه بیله‌سینیز، اؤزونوز مستقیم گلیب بورادان رؤیت ائدیب یوخوندان. مشتریان عزیز داخل و خارج از کشور، در صورت سفارش بو فرشلر به صورت خامدیر، بلی، سرویس‌کاری، تمیز، شسته و رفته سیزه به صورت پست ارسال اولونور، یا در صورت اؤزونوزون تمایلونوز ائله‌یه بیلرسینیز، حضوری گله‌سینیز، بیر ده تقدیم ائدک خدمتینیزه.